حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تہندس زمانس من آو بنیل کیا مدینہ پاکس مس کت مس حضرت جلال اچھا کن ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الشیطان کیا یفر من ذل عمر من ذل عمر فرمو کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سن چھائی تش کھوچن شیطان کت چھائی تش کھوچن شیطان مدینہ پاکس من آو بنیل کیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ جلالی کیا تمو کوٹ در اندر یم سنا در اس نا دیوان سوچ آسن ڈالو کمیک یت پہ ہوتا در کوڑا کیا تم سے سزا دیوان شرمس تب پہ جلالیس کیا در یت در کیا در ترک زمینس دب اخ کیا فرموس کیا دلیل کیا کیا بنل کیا مطلب کیا خاموش بے کیا بے بنلی گئی بند کیا یہ کیا ہوائی واقعہ کی تاریخی واقعہ مصر گو فتح کس اس تر گورنر اس تم سوز خط مدینہ پاک کیا حضرت مصرک لوک وانن اس پریت وری پریت وہر اک انہرش لڑکی انن مہرنی پہ سجاون کیا زیورات ویورات لاگن تمس نئی پلو پتہ دون دارت دریائے نیلس مز کت مس تم سی پور ورس آب پکان دریائے نیلس کیا سوری مصر گسان آباد یمن حض تجربہ یمہ وری یہ کریں نکین تم وری یہ آب تک تو مگر حضرت مے فرمائی تو حکم کیا تجھا دھیان مے کن حضرت لوگ خط کیا کمس لوگ خط دریائے نیلس کس دریائے نیل کیا خط لکھن عمر بن الخطاب آز رضی اللہ آز تر بن الخطاب دریائے نیل کیا گچھ بڑی تاریخ کیا پور عبارت چھ مے زبانی یاد کی واریا کال گلی پڑمت اسمس اگر ژ پانے پکن چھ کیا چھ پنہ مرضی پہ خود مختار اچھا ضرورت کی آب یتن یا مت یتن آب یتن یا اچھا ضرورت اچھا اگر چھ کھان پکن وول کیا کن بہ تمس درخواست کر بہ تمس سہ پکن کیا بولمو یہ خط ترو دریائے نیلس مس کت مرو ترو تھی مس کت مس اہ عقل چڑ بچس سمت کمس انسان سن عقل مانے یہ کس تس پتہ امل مومس حکم گئی تروک نیلس مس کت مس دریائے نیلس مس تروک یوتا آب اس تر باقی ورین تمہ زیادہ آس تمہ کھت اچھا نقطہ اخ لکھت بہرحال چھوڑے گھر نقطہ بھر بہرحال ونو ایمان مضبوط گھن کیا یت امتس قسم اولیاء کرام کیا مگر بوزن نیون کیا اڑ یون بوزن اڑ نیون بوزن کہین حدیث پاکس مجھ اولیائی تحت قبائی کیا حدیث قدسی لا یعرفهم غیری میں اولیائی کرام میں صادر پشتل قتل مے ورا شکن پہچان نہیں کھانا مے ورا شکن اخ قسم یت اخ قسم بوس لگ نا بوس سن پتہ ملس لگ نچ سن پتہ نچس لگ مل سن پتہ کی لگس نا پتہ اکسی دفتر میں کام کرنے یمس لگ یہ پتہ فرمو کیا مے ورا زان پن ڈپارٹمنٹ مس زان ہاں کی اولیاء کرام تم مشہور گئے دنیا مس کیا تم زان ساری حضرت شیخ العالم رحمۃ اللہ ساری کشیر زانک حضرت سلطان العارفین رحمۃ اللہ ساری کشیر زانک حضرت امیر کبیر رحمۃ اللہ دنیا زانک کیا حضرت عبدالقادر گوی گئی تم اولیاء کرام یمن ساری زانن مگر زیادہ تعداد تہن یمن لوگ زانن اخ قسم خواجہ خضر علیہ السلام کیا تہن تس کس قرآن پاکس مز بخاری شریف زیٹھ روایت یعنی موسیٰ علیہ السلام سی درائے یہ ڈپارٹمنٹ اخ کیا
صاحب صٲبن منٛز تہِ اوس یہِ ڈِپاٹمینٹ. کٕمن منٛز؟ یہِ چھِ خاجے خٔضرٕ والا ڈِپاٹمینٹ چھُنا کِتابن منٛز چھُ لیکھِتھ. یہِ اوس حوالہٕ حضرت عمر فاروقس رضی اللہ تعالیٰ عنہ. تَوے کوٚڑُن دُرٕ تہٕ دِتِن زٔمیٖنَس. کیاہ ژٕ خاموش